أبو سفيان بن حربي قافا إن أمانينسا جارسخون زيد بن دثنا جاني نما توكو قويا توكو لولارتي قوديان زمان مراسة توكو هيداني نما خينيا قويا لولا أكنا أتي أجيفت جاني أجيفني سرا خفلن جانيني هيدا خاياني مكة هيدا تيسيساني قويا توكو أجيسو داف قريشين حرم الراقباف تيغا حرم ربي خيتي نما نجيزن جاني بقاتا كان نما جيزن بقاتا كان حرم خبجان دوبا حرم ربي الراقباف ني أجيفنا جاني زيدي خلق أبني هيداني ديمانينتو خنا أبي سفيان كن جارسي قريشي قدام كن يا زيد جيتا سكيتو ربي سكبه ربي سهدرا يا زيد ودو أما محمد بكتيتنا جراته سلا بك سجيسو دي مخنا إني جراته إني دوئي أتقى سعيفني سيقمتشي ساجيندو والله يا أبا سفيان نبي بكم أما جرسنو جراته مدينة سنجراته قرين إسا ورانون في الألبون تيباته جد دعامتي قرين إسا مديناتو قرين إسا درور لبون تيبوت الرواية جدو برا جيزو دي منيو سنا يرون تنرامتون جرتو بيه يرون نمني رورو يرون نمني ويوات يرون نمني سباتا أبو بيه والله قرين اتنقود بقرين درو جدو